سستو آيو پٽ وٺو، پٽ وٺو. ٻوڀ پٽ آيو پٽ وٺو، شريف ايماندار پٽ وٺو، ڪمائيندڙ ماڻهو. ڏي خبر چچا گهڻا پئسا؟ پٽ تنهنجي ڪم جو ڪونهي. سرا ٽماٽر ته نه ڪير وٺندو توکي؟ هن کان به مون کي وڪڻان ٿو. پوء آرڊر توکان ڪوندو وڪڻان. پٽ وٺو، پٽ وٺو، نوجوان ڪمائيندڙ پٽ وٺو. چاچا ڏي خبر هن جو ريٽ ڪهڙو آهي؟ ۽ ٻي ڳالهه ته هن ۾ ڪوالٽي ڪهڙيون آهن؟ جي سڀن کان پهرين هن جو ريٽ آهي 20,000 روپيا، صرف 20,000 روپيا. ۽ هن جي جيڪي ڪوالٽي آهي، هي هن جي مشين اصلي جاپاني آهي ۽ جيڪو اصلي جاپاني آهي ۽ ڪم فرسٽ ڪلاس ڪندي آهي هن واري مشين، ٺيڪ آهي. ۽ تمام پيارو ماڻهو آهي، بهترين، ۽ توهان جي عزت به ڪندو. توهان کي جيڪڏهن توهان هن کي پاڻ وٽ سڄي زندگي رکندا نه ته توهان کي ٿي سگهي ڪمائي کارائي. جيڪڏهن توهان مون کي 20,000 پٽ ڏيندا نه ته ڏسو توهان کي هي ٿي سگهي 20 لک به ڪمائي ڏئي سگهي ٿو، ڊپينڊ ڪري ٿو. آئون جي ڪري ڏيان پيو، مون وٽ لائن لڳي پئي آهي نه، ان جي ڪري آئون چوان ٿو هي هليو وڃي ته ٿورو سڪون، منهنجو مطلب ته ٿورو آئون وري ٻين جي ڪوشش ڪريان. بيٽري هيلٿ ڪيتري آهي، سروس ڪيتري آهي ۽ اسپيڊ ڪيتري آهي؟ هن جي بيٽري هيلٿ 99 آهي. هينئر مون تازو تازو چينج ڪرائي آهي، ٿورو معنيٰ هينگ ٿي ويو هو ان جي ڪري مون هن کي جيڪو سو. ۽ هن جي اسپيڊ سائين 5G جيڪي ڪونهي هينئر نئين اپڊيٽ آئي آهي اها به هن ۾ مون اندر لڳرائي آهي. هن جي اسپيڊ آهي، هي توهان جي وڏو ڪم جو شيء آهي، جيئن هي شروع ٿيندو بند ئي ڪونه ٿيندو، ڇو جو هي محنت، جذبو سڀ ان ۾ ڀريل آهي. چچا هاڻ توکي 15,000 رپيا ڏيندوس ني، ڳالهه آ صاف، ڏينهن ٿو ڏي نه ته ٺهيو. چريو ٿيو آهين ڇا؟ آئون 15,000 توکي هي ڏيان، 15,000 ۾ ڏيان؟ هن جي ڪو لوڪل ڪمپني آهي، چائنا وارا هينئر 17,000 ۾ ملن پيا، هي جاپاني مشين جي اوريجنل 5G اسپيڊ هر شيء. نه ڀاء نه. بابا تون ڏي هن کي ڏي، آئون پاڻي ٿو اچان، تون 15 هل ٺيڪ آهي ڀاء ڏي، ڇا ڪريون صبح جو پار مان ٻوڻي ئي ڪونه ٿي آهي، کڻ هل. اچي وٺ چچا. نهين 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 سارون ڪي يهان ڪجھ تو گڙبڙ هي ضرور ڪوئي نه ڪوئي گڙبڙ. پٽ هاڻ تو منهنجي امانت آهين. ڏس 24 ڪلاڪ آهن. 24 ڪلاڪ ڇا جا 24 ڪلاڪ؟ 2 ڪلاڪ سمهندي، 42 ڪلاڪ پورا ڪم ڪندي. 42 ڪلاڪ ڪونه ڪم ڪندوس. ڇو؟ تو ڀاء چارجر مون وٽ وڏو پيو آهي، چارج تون فل ٿيندي. پوء تون ماني واني ڪونه کارائيندين؟ خالي تنهنجا ڪم ڪريان ها نه؟ ڪونه آئون ڪم ڪونه ڪندوس. ماني جي منهنجي زبان ئي ڪونه هئي. پوء تو مين خالي ورتو آ. ماني ماني ڪونه کارائيندين ها؟ آئون چئي نه 100 روپيا وڪئين ڇا جي لاء؟ هل ٻڌ، هن کان آئون ڀڄي آيو آهيان. شاباس ڀڄي آيو آهيان. شاباس. ها خشو مون کي اچي. هاڻ ڏس نه 15,000 مليا آهن، 15,000. 15,000 تو مليا آهن، 5,000 مون کي ڏي. نه 3000 ڏس، محنت مون ڪئي، ايڪٽنگ مون ڪئي، اداڪاري مون ڪئي، هر شيء مون ڪئي. توکي مون وڪڻ جو ڏس ڪهڙي پيار سان هن کي معنيٰ سم ڊيل ڪيو، هن کي بيٽري بيٽري ٻڌايم هر شيء. هو تنهنجي ڳالهه صحيح آهي پر 5000 تون مون کي هن مان ڏي.